الصلاة والسلام على نبيه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. آمنت بالله، صدق الله العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات۔ میݙے میم کریم محمد دے در جھک تے بݨ سلطان ویندن۔ ابو بکر، عمر، عثمان غنی، بݨ پاک علی ذیشان ویندن۔ سبحان اللہ، جیویں، جیویں۔ او موت کنوں وی نئیں ݙردے، جیڑھے سانگ اتے پڑھ قرآن ویندن۔ رب نازش درجے او ݙیندے، خود عرشی تھی حیران ویندن۔ اولیاء را ہست قدرت از الٰہ، تیر گشتہ باز گرداند ز راہ۔ حمد و صلوٰۃ دے بعد قابل صد احترام حاضرین و سامعین خطبہ جمعۃ المبارک، اللہ تعالیٰ اساں سب دی حاضری اپݨی بارگاہ بے کس پناہ دے اندر منظور تے مقبول فرماوے۔ لائق تحسین او نبی دا غلام، جیڑھا اللہ دے قرآن تے نبی دے فرمان دے مطابق پہلی اذان دے بعد، جمعہ دی پہلی اذان دے بعد سعی کریندے، کوشش کریندے، پہلے پہل اللہ دے گھر وچ قدم رنجہ فرمیندے۔ میرے پاک نبی دے فرمان دے مطابق رب دی راہ تے اٹھ ذبح کر کے فقراء وچ تقسیم کرݨ دا ثواب حاصل کرݨ۔ منبر تے مرید مصطفیٰ، مراد مصطفیٰ، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جلوہ فگرن، خلافت آپ دی ہے۔ جامع القرآن، محسن امت مصطفیٰ، داماد مصطفیٰ، جیندے گھر اچ میݙے پاک نبی دیاں یکے بعد دیگر دو بیٹیاں نکاح اچ ہن۔ سیدنا حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دے اندر لیٹ تشریف گھن آئے۔ سیدنا فاروق اعظم دا خطبہ جاری ہا۔ آپ نے خطبہ روک کے فرمائے، اے کیڑھا ٹائم ہے آوݨ دا؟ جاڳدے ٻیٹھے ہو؟ تہاݙی سبحان اللہ ڈھلی ہو ڳئی۔ سبحان اللہ۔ ذرا ذوق نال سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے حدیث مصطفیٰ اور سرکار دا صحیح حضور دے غلاماں دا فرمان پیش کر رہی ہاں۔ سبحان اللہ۔ اور ݙس رہی ہاں، اساں کتنے سست ہیں۔ سیدنا فاروق اعظم نے پچھے، حضرت عثمان غنی دی ݙاڑھی پاک دے وچوں وضو دے پاݨی دے قطرے ٹپکدے ودے ہن۔ مسجد داخل، فرمانے، اے کیڑھا ٹائم ہے آوݨ دا؟ کیوں لیٹ آئے ہو؟ تساں ہی لیٹ آسو تاں امت کیا کریسی؟ اگر تساں ہی لیٹ آسو، ول امت کیا کریسی؟ آپ نے عرض کیتی، یا امیر المؤمنین، کہیں کم دی غرض واسطے دور ڳیا ہم، بس پہنچاں، وضو کر کے آ ڳیاں۔ آپ نے فرمایا، تساں صرف وضو کیتے تے غسل نبی دی سنت کون ادا کریسی؟ پہلے فرمانے تاخیر نال آیو، امت تاخیر کریسی۔ ول فرمانے اگر تساں ہی صرف وضو فرمایا، ول امت ایویں کریسی۔ تو غلامانِ مصطفیٰ، لائقِ تحسین و نبی دے نوکر، جیڑھے پہلے جلوہ فگن تھیندے ہو رب دے گھر دی، ایکو کم کرو بھائی، رب دے گھر دی رونق دوبالا کریندے ہو، اللہ تہاݙے گھریں دیاں رونقاں دوبالا فرماوے۔ آمین آکھو بلند آواز نال۔ معمولی جئیں آٹومیٹک لڳدے۔ اے پچھلے جمعہ وی تساں عظمت اولیاء تے کچھ میرے کلمات سماعت فرمائن، اس سلسلے دا ݙوجھا حصہ یا او کڑی جڑیندے ہوئے میں بات ودھاوݨا چاہندا۔ بات جنہاں کوں یاد ہوسی، جو اول آندن انہاں کوں پتہ ہوندے اول توں آخر تک بیان کیا ہا۔ میرے پاک نبی دے غلامو، بیہقی شریف وچ پاک نبی فرمائے، جیلے اللہ دے ولی دا دنیا توں چھوڑݨ the time آندے، بات جوڑ ݙیاں، او مارنا نہیں چاہندا، اے مرنا نہیں چاہندا۔ چلو، جیکوں سمجھ آئی ہے، باقی نہیں میں سمجھے نہ ٻولو، تہاݙی مرضی۔ میں ذوق والا بندہ ہاں، نقشبندی ضرور ہاں، مگر ذوق میرا بڑا، اے اپݨے رنگ دا ہے۔ میرے پاک نبی دے غلامو، فرمائے نے، سرکار فرمائے، جیلے مرݨ the time آندے، تہاݙی غیر حاضری ہے، جیلے مرݨ the time آندے، جاڳدے ٻیٹھے ہو نا، او مارنا نہیں چاہندا، اے مرنا نہیں چاہندا۔ اللہ اکبر۔ او مارنا نہیں چاہندا، محب تھیا۔ اے مرنا نہیں چاہندا، اوندی بارگاہ اندر قیام، رکوع، سجود توں فارغ نہیں تھیوݨا چاہندا۔ جیڑھے ویلے بندے دی اے کیفیت ہووے، جیڑھا بندہ چاہے ہر ویلے میری زبان تے اللہ دا ذکر، میݙے سینے ہر ویلے دل دی دھڑکن وچ رب دی یاد، میری سماعت وچ اللہ تے اوندے محبوب دے باتاں تے مٹھی گفتگو دے علاوہ کوئی ٻئی گفتگو نہ ہووے، اور میں کوئی بات کوئی ایسی سݨاں ہی نہ جو خدا تے خدا دا رسول پسند نہ کرے۔ جیلے ایسا رب دا بندہ، اللہ گواہ، او قدم اٹھاوے، قدم چا چاوے، قدم ودھاوے، اللہ گواہ، جیندا لمحہ لمحہ رب دی یاد وچ گزرے، جیویں او ݙینہہ اللہ دی عبادت دے اندر گزریندے، ول اوہو رب دا محبوب سمدے۔ رب آہدے فرشتے، ایندا سمݨ وی عبادت ہے، لیکن او اے میݙا محبوب ہے، میں خدا ایندا خود محب ہاں۔ کیونکہ محبوب بݨنا سوکھا ہے، محب بݨنا اوکھا ہے۔ رب دی پاک ذات نے لاریب کتاب وچ اعلان کر خود فرمائے، تساں میݙے محبوب بݨو، تساں میݙے محبوب بݨو۔ جو آئے دنیا تے آئے ہو میݙی مرضی نال، دنیا توں ٹرنے میݙی مرضی نال، جیڑھا لحظہ تہاکوں درمیان اچ ݙتم، اے میݙی مرضی نال چا گزارو، ول جیڑھی تہاݙی مرضی ہوسی، اوہا میݙی مرضی ہوسی۔ ہائے، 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 ہائے۔ جیڑھا لحظہ میں تہاکوں درمیان اچ ݙتے نا، اللہ اکبر، میرے بزرگو، اللہ تہاکوں صحت بخشے، جیڑھا میں لحظہ درمیان ݙتے، اے تھوڑا لمحہ ہے، لبثت یوما او بعض یوم۔ سال، 100 سال دنیا تے رہݨ والا وی آہدے، ادھا دن قبر ستاں یا ہک دن ستاں، لبثت یوما او بعض یوم، ول ایہو کجھ لمحہ تے لحظہ ہے۔ 100 سال دے بعد وی ادھا دن نظر آندے یا ہک دن نظر آندے، ایہو ہک دن یا ادھا دن، اللہ اکبر، جے ایہی رب دی یاد گزر ونڄے، رب دی قسم چا کے پیا آہداں، ول کئی دن اوندا جنازہ بھاویں دھپ تے لاتا رہے، گرمی دی شدت کیوں نہ ہووے، اوندے چہرے توں انوار دی بارش ہو سڳدی ہے، اوں نبی دے عاشق دا چہرہ سیاہ تے کالا نہیں ہو سڳدا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اچھا یار۔ یا علی۔ اور جیڑھی بات میرے تلمیذ رشید علامہ قاری محمد قاسم یار نظامی صاحب نے چھیڑی ہے نا، او جملہ، میں اتھاؤں ہک اقتباس، ورنہ اے میݙا مضمون اس آیت دا الگ ہے، انشاءاللہ کݙہیں موقع ہوسی وت پیش کریساں۔ آلو مل کے سبحان اللہ۔ اللہ گواہ ہے، جیڑھا اللہ دے ولیاں نال دوستی، اللہ والیاں نال دوستی، اوندا فائدہ کیا ہے؟ نبی دے عاشق فرمیندن، نبی دے غلام شیخ سعدی علیہ الرحمہ فرمیندن، اولیاء دے نال ہک لمحہ، ہک لحظہ، ہک پل اگر گزارو، 100 سال دی عبادت، او وی او جیندے وچ ریاکاری نہ ہووے، ہک لحظہ ولی دے نال ٻہݨا 100 سال دی عبادت کنے بہتر ہے۔ یک زمانہ صحبت با اولیاء بہتر از صد سالہ طاعت بی ریا۔ مارکا ودے آہدن، کیا ضرورت ہے کہیں ولی کامل دے ہتھ اچ ہتھ ݙیوݨ دی؟ کیا ضرورت ہے کہیں ولی کامل؟ کیا ڈائریکٹ خدا نہیں ملدا؟ میں کہیا ہاں، ڈائریکٹ خدا تاں ملدے، جو ڈائریکٹ خدا دنیا تے ساکوں بھیج نہ سڳدا ہا؟ ٻولو تاں سہی۔ کیا اوندی طاقت کائنا ہئی جو ڈائریکٹ بھیجے ہا ساکوں، بس مکمل انسان بݨا کے دنیا تے فرشتیاں دا ڈیوٹی لا کے بس بھیج ݙیوے ہا، بھیج سڳدا ہا؟ کیا اوں آدم بݨا کے نہیں بھیجا؟ کیا حوا کوں بݨا کے نہیں بھیجا؟ اگر آدم تے حوا مکمل انسان بݨ کے دنیا تے آ سڳدن، توں میں کیوں نہ آ سڳدے ہاسے؟ او اللہ دی ذات نے ابتدا فرمائی ہے، حالی تیکوں ابتدا دا پتہ نہیں، توں انتہا تے کیویں ونڄݨا چاہندا؟ غلامان مصطفیٰ، ڈائریکٹ بھیج سڳدا ہا، مگر انہیں ہک نظام رکھے، عالم ارواح کنے نسلا بعد نسل منتقل فرمیندا، ابے دی کنڈ ہے، اماں دا پیٹ ہے، ول ابے دی کنڈ ہے، ول اماں دا پیٹ ہے، منتقل، منتقل فرمیندا دنیا تے، جیلے اتھاں ساکوں بھیجیندے، اللہ گواہ ہے، کتنے واسطے نال اساں آندے ہیں۔ طارق پاروں گھلیندے آئے ہاسے، ہݨ پار گھلیندے ویندوں۔ تساں نہیں سمجھا۔ سرائیکی دا جملہ عرض کر ڳیاں، بڑی محبت دا جملہ ہے، جیڑھا میکوں سمجھ آئے، طارق دا جملہ۔ طارق صاحب فرمیندن، جیلے آئے ہاسے، اوں ویلے چیخاں تے کوکاں نہ ہن ساݙیاں۔ جیلے ماں دے پیٹ کنے جدا تھئے ہاسے، اوں ویلے چیخاں ہن، روندے پئے ہاسے، سارے ہسدے پئے ہن۔ ابا کھلدا کھڑے، اللہ پتر ݙتے، اماں ہس پئی، ابا اللہ پتر ݙتے، ݙاݙکے نانکے، خوشیاں، جشن، مٹھائیاں، ہر پاسے خوشیاں دا، ہر پاسے انبار آ، خوشیاں خوشیاں ہن۔ اللہ اکبر۔ جیلے توں آیا ہاویں، اوں ویلے توں روندا پیا ہاویں۔ دنیا تے ایں زندگی گزار، جیلے توں ونڄیں یکے روندے ہوون، توں کھلدا ویندا ہوویں۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ میرے پاک نبی دے دیوانو، اللہ دا قرآن ہے، رب دی سچی کتاب پیا پڑھداں۔ رب نال پیار کر، اللہ نال محبت لا، اوندا محبوب بݨ، ول منوا او ہر بات منیندے۔ فرمایا، قل إن کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ سوہݨا، اپݨی زبان نال فرماؤ، آپ بھیڄیا قرآن قبلہ قریشی صاحب، رب خود بھیڄ سڳدا ہا۔ ہاں، رب پیا فرمیندے، حبیبا، کلام میݙی ہے، فرمان میݙا ہے، زبان تیݙی ہووے، ہکو وسیلہ سݙیندن، ہکو وسیلہ سݙیندن۔ اللہ اکبر کبیرا۔ اے بھی بڑا طویل مضمون ہے۔ نبی دے دیوانو، ایہو وسیلہ، اللہ دی قسم ہے، بچے پئے ہیں، کہیں دا وسیلہ ہے، وسدے پئے ہیں، کہیں دا وسیلہ ہے، عذاب نازل نہیں تھیندے، کہیں دا وسیلہ ہے۔ جیلے محشر دا دن آسی، رب دی قسم ہے، جھنڈا نبی دا لڳا ہوسی، باقی دھپ ہی دھپ ہوسی۔ جیڑھا کہیں دے نال لڳا ہوسی، کہیں دا دامن ہتھ اچ ہوسی، او نبی دے رلے ہوسی، نبی دے کٹھے ہوسی۔ پھر تاجدار گولڑہ دے ظاہری تے روحانی علوم دا وارث حضور قبلہ نصیر ملت قبلہ پیر سید نصیر الدین شاہ صاحب نصیر فرمیندن، غلام حشر میں جب سید الورا کے چلے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ حق نصیر، حق نصیر۔ غلام حشر میں جب سید الورا کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا۔ ہاں، ہاں، لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے، غلام حشر میں، غلام حشر میں جب سید الورا کے چلے، لوائے حمد کے سائے میں سر اٹھا۔ اللہ اکبر کبیرا۔ کیڑھی ضرورت ہے ولی دی؟ آ ݙسیندا ڄلاں۔ میݙے پاک نبی دے غلام حضرت سفیان ثوری رضی اللہ عنہ، اے تابعی ہے۔ حضرت فضیل بن عیاض رضی اللہ عنہ، اے وی تابعی ہے۔ حضرت سفیان ثوری اللہ دے گھر دے دیدار، حج عمرہ دی غرض نال مکے پاک پہنچن۔ طواف کعبہ دے بعد، سعی دے بعد، سارے مناسک ادا کرݨ دے بعد متلاشی ہا کہیں اللہ دے ولی دی صحبت اختیار کراں۔ جتھاں رب دا گھر کھڑا ہا، اتھائیں ٻہہ کے نفلی پڑھݨ تے طواف کرݨ کافی نہ ہا۔ ٻولو یار، ٻولو۔ اے فضیل ابن عیاض، اے تابعی ہے، او بھی تابعی ہے۔ نبی دے عاشقو، کیا مقام پیش کرݨا چاہنداں۔ حضرت سفیان ثوری تلاش ودے کریندن کوئی اللہ دا ولی ملے، جتھاں اللہ دے گھر دے طواف توں فارغ تھیواں، اوندی صحبت اچ ٻہاں۔ معلوم ہوندے جو شیخ سعدی سچ فرمائے، یک زمانہ صحبت با اولیاء۔ طواف کعبہ دے بعد وی اللہ دے ولی ودا ڳولیندے۔ فضیل ابن عیاض کنے آئے۔ رضی اللہ عنہ سلام پیش کیتا، نیاز مندی۔ قبلہ جناب دے لما لحظہ صحبت وچ ٻہݨ واسطے فرمائے نے، وسیع لنگر، ٻہو، آئے کرو، نمازاں پڑھ کے نال آئے ٻیٹھے کرو۔ حضرت سفیان ثوری فرمیندن، ہک دن چونکہ علاقہ اس عرب دا گرم علاقہ، قحط ہے، بارش نہیں آندی، صبح دی نماز، اللہ اکبر، امام کعبہ پڑھائی اے، نماز استسقاء پڑھائی اے، بارش واسطے نماز پڑھائی اے، نفلی نماز صبح دے بعد ہو ڳئیاں، سورج طلوع ہو ڳیا، نفلی پڑھیاں، اوندے بعد دعا شروع تھئی اے۔ استسقاء دی نماز دے بعد دعا دا طریقہ ہے، ہتھ الٹے ہوون۔ دعا دا طریقہ کیا ہے؟ ہتھ الٹے کر کے دعا منگو۔ حضرت سفیان ثوری فرمیندے نے، میں وی نماز دے وچ کھڑا ہم، شریک ہم، نماز ہو ڳئی ہے، دعا منگیندی پئی ہے، امام روندا کھڑے، مقتدی روندے پئن۔ کݙاہوں کوئی ٹکڑا بدلا، کوئی آثار ہوا دے کوئی نہیں۔ آہدن میݙے نال میں ݙیہداں جے ہک قلندر فقیر کھڑا تھیا، نحیف کمزور ہا، بالکل ہݙیاں لڳدیاں ہن، جسم دے ٻوٹیاں دے گوشت نہ لبھدا ہا، خون دا قطرہ نہ لبھدا ہا، نال کھڑا ہا۔ جیلے امام دعا منگدا کھڑا ہا تاں دوران نماز آہدے، اللہ بارش ݙے تے ہݨ ݙے۔ میں اوندے الفاظ دا ترجمہ پیا عرض کرنا، مفہوم پیا پڑھدا۔ بارش ݙے تے ہݨ ݙے۔ اوں ترائے دفعہ ایہے الفاظ الائن، اتے میں جو اکھ اٹھائی ہے، ݙیہدا ہر پاسے بدلے اٹھے۔ اللہ اکبر کبیرا۔ ایویں تاں نبی دے دیوانے فرمایا جو ولی راز قدرت دے جلوے ݙکھیندن، مجیب عجیب عجب رنگ رکھیندن۔ ولی راز قدرت دے جلوے ݙکھیندن۔ اے عالم، اے فاضل، اے مرشد، اے کامل، اے فلکی کتاباں دے ماہر تے عامل، اے ہر وقت موجود رب نال شامل۔ کمانوں چھٹے تیر واپس ولیندن۔ اللہ یا رسول اللہ۔ کمانوں چھٹے تیر، شیخ سعدی فرمائے، ہوندا ترجمہ ہے۔ اولیاء را ہست قدرت از الٰہ، تیر جستہ باز گرداند ز راہ۔ کمانوں چھٹے تیر واپس ولیندن۔ اللہ اکبر۔ سلامت رہو، جوانی ماݨو۔ جملے سماعت فرماؤ۔ آہدن بس ݙٹھم بدلے بݨ ڳئن۔ حالی ساݙے دعا دے ہتھ واپس نہ ولے ہن، بارش شروع تھی ڳئی۔ حضرت سفیان ثوری فرمیندن، میݙی ݙاڑھی توں، میݙے زلفیں توں پاݨی بارش دا ٹپکدا کھڑا ہا، میݙے کپڑے پس ڳئے ہن۔ آہدن جیلے او دعا مکی ہے تے بارش ہی وس ڳئی ہے، ہر پاسے جل تھل ہک ہا، پاݨی ہی پاݨی ہا۔ او اڳوں روانہ تھیا تے میں چپ کر کے پچھوں روانہ تھیا، ذرا ݙیکھاں سہی اے اللہ دا محبوب رہندا کتھاں ہے۔ ہائے ہائے۔ اللہ گواہ، رب دا وعدہ ایویں ہے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ چلو، جیڑھے تساں دیوار دے ٹیک لڳے ٻیٹھے ہو، اگر تہاݙی کمر دی مجبوری ہے تاں ول ٻیٹھے رہو، اگر باقی ٹھیک ہو تاں ول دیوار دی ٹیک لڳ کے نبی دا فرمان سݨنا، وعظ سݨنا، اے خلاف سنت ہے۔ اللہ سبحان اللہ، ماشاءاللہ۔ غلامان مصطفیٰ، اللہ گواہ ہے، اللہ دے قرآن چ رب دا وعدہ ایویں ہے۔ تاجدار گولڑہ، اتھوں 650 کلومیٹر دا فاصلہ۔ اساں مظفر گڑھ دے واسی، ذرا ڳݨ کے ݙیکھو، میں تاں آہداں میری جماعت دا، اہل السنت والجماعت دا کوئی بندے دا ایسا سینہ نہیں جیں وچ تاجدار گولڑہ دی محبت نہ ہووے۔ مرید جیں دا ہی ہووے، مرید جیں دا ہی ہووے۔ ہر کہیں کوں اپݨا پیر سلامت مبارک، مرید جیں دا ہی ہووے، لیکن اللہ دی قسم ہے، تاجدار گولڑہ دی محبت ہر سینے چ کھڑی ہے۔ رب دا وعدہ ہی۔ آکھسو قاری صاحب دلیل؟ سورۃ الکہف، 16واں پارہ، میݙے پاک رب دی ذات فرمائے، فرمایا، إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا۔ ہاں، اللہ فرمائے، جیں ایمان دے بعد اعمال صالحہ کیتے، میں لوگاں دے دلاں دے اندر انہاں دی محبت پیدا کر ݙینداں۔ غوث پاک کتھاں، محبتاں اتھاں، بغداد کتھاں، محبتاں اتھاں۔ اللہ اکبر کبیرا۔ آہدے پچھوں ٹر پیاں، ݙیکھاں راہندا کتھاں ہے۔ آہدے شہر کنے ٻاہر نکل ڳئے، بہت بڑا گھر ہے، بہت بڑی حویلی، چار دیواری، اندر داخل تھئے، ٻاہر بندہ پھردا۔ میں پچھے، اے کیندا گھر ہے؟ اوں آکھے، عربی ہے، اتھاؤں دا واسی ہے، کیہاں کم کریندے؟ اے بندہ جیڑھا اندر داخل تھئے، اے کون ہے؟ اوں آکھے، اے جیڑھا گھر والا مالک ہے، اے غلام خرید و فروخت کریندے۔ جیڑھا اندر داخل تھئے، اے اوندا غلام ہے۔ اے ݙیکھ کے پچھ کے واپس ڳئن۔ حضرت فضیل ابن عیاض نے پچھے، بیٹا سفیان، اڄ دیر نال کیوں آئے ہو؟ نماز تاں صبح ہو ڳئی ہے، استسقا بھی ہو ڳئی ہے، دعاواں ہو ڳئیاں، بارش آ ڳئی ہے، توں لیٹ کیوں آئے؟ آہدے سوہݨیا، اے منظر میں ݙٹھا ہا وچ نماز دے۔ بس اوندے پچھوں دیوانہ تھی کے ٹر پیاں۔ فرمائے نے، ڄاݨ آئیں، ݙیکھ آئیں؟ جیا۔ فرمائے نے، ہاں، اے پیسے چا، ایجھے بندے غلام ہووݨ دے ݙا دے نہیں ہوندے۔ ہائے، ہائے، ہائے۔ ونڄ کوں خرید کر کے گھن آ، جتنی پیسے منگے، خرید کرا۔ حضرت سفیان ثوری فرمایا، میں پیسے چا کے، دراہم دینار چا کے روانہ تھیاں۔ دروازے تے پہنچاں، دروازہ کھڑکائے، مالک ٻاہر آئے، پچھس، کیویں آوݨ تھئے؟ غلام ضرورت ہے، سݨے تساں غلام؟ فرمانے، جی ہاں، میݙے کولوں 14 غلام ہن ایں ٹائم جیڑھے میں ویچݨا چاہنداں۔ ول ظاہر ہے سوہݨا، میکوں غلام ݙکھاؤ۔ او جسیم، لحیم، قداور، طاقتور غلام گھن آئے۔ میں کہنا، اے میکوں نہیں چاہیدا، ٻیا ݙکھاؤ۔ او ݙوجھا گھن آئے، تریجھا گھن آئے، چوتھا گھن آئے، پنجواں گھن آئے، حتیٰ کہ انہیں 13 غلام ݙکھائن۔ میں کہنا، انہیں چوں میکوں کوئی پسند کائنی کہ میݙے کول باقی بچے ہک غلام۔ تساں تاں غلام گھندے ہو نا جو تہاݙی مزدوری کر کے آسی، تہاکوں کھویسی تے آپ ہی کھاسی۔ جیڑھا ہݨ غلام باقی بچ ڳئے، اساں اوکوں آپ کھویندے ہیں، کمزور ہے۔ او کمزوری، باقی ہک بچا کھڑے۔ میں دل اچ آکھے، تیکوں کیا پتہ کتنی اوندی طاقت ہے، گھنݨ تاں اوکوں آیاں۔ ہائے، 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 ہائے۔ تیکوں کیا پتہ اوندے وچ طاقت کیا ہے، میں گھنݨ تاں اوکوں آیاں، خریدار تاں میں ہوندا۔ تیݙا خیال ہے جو میں اے طاقتور غلام گھنݨ آیاں؟ اللہ اکبر۔ اندر ڳئے، غلام کوں گھن آئے۔ اوندی نگاہ وچ جو کمزور ہا، او جو نہیں ڄاݨدا۔ جیڑھا نگاہواں ہوون اندھیاں تے سنڄاݨ نہ ہووے، انہیں کوں کیا پتہ ولی دا مقام کیا ہوندے؟ انہیں کوں کیا پتہ؟ ارے ولی تاں نبی دا غلام ہویا نا۔ اندھے اوہی ݙٹھن جنہاں کوں نبی دے مقام دا پتہ ہی کوئی نہیں۔ کلمہ پڑھݨ دے بعد ہی پتہ کائنی۔ نبی دی غلامی دا کلاوہ ڳل اچ پاوݨ دے بعد ہی پتہ کائنی جو نبی دی عظمت کیا ہے، نبی دا مقام کیا ہے۔ اے ہݨ نال فیس بک تے آکھݨ شروع کر ݙیسن۔ اے جیڑھے میلاد تے تساں لکھ روپیہ خرچ کریندے وے، بہتر ہے کہیں غریب دی دھی دی شادی کرا چھوڑو ہا۔ کہیں غریب دی دھی دی دہیج جہیز بݨ ونڄے ہا، ݙاج تھی ونڄے ہا، اوندی شادی تھی ونڄے ہا۔ میں انہیں کوں ݙسݨا چاہنداں، جیڑھے تساں محلات، بلڈنگ، پلاٹ، کوٹھیاں، بڑے کاروبار رکھن نا، انہیں دے وچوں حصہ کڈھ کے تساں ہݨ نال ربیع الاول کنے پہلے انہیں غریبیں دیاں دھیاں دیاں شادیاں کرا رہو تاکہ اعتراض ہی باقی نہ رہے۔ اے تہاکوں 11 مہینے غریبیں دیاں شادیاں دھیاں نظر نہیں آندیاں، ربیع الاول چ نظر آندیاں۔ نبی دے میلاد دا مہینہ اس واسطے کہ نبی دا غلام، نبی دے غلام نبی دا میلاد منیسن۔ میں آکھیے اے وی نبی دے غلاماں دے حصے چ ہے، تیݙے حصے چ نہیں۔ توں دولت دا پرستار ہیں، تیکوں دولت دی ضرورت ہے، اور اللہ دے راہ تے او دولت لڳدی نہیں جیڑھی تیکوں نصیب ہے۔ جیڑھا نبی دا غلام میلاد منیندے، اوہو نبی دا غلام غریب دی امداد وی کریندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ علماء اہل سنت۔ سلامت رہو۔ آہدن غلام خرید کر گھدے، تھوڑا جیہا پیسے گھدے۔ تو میں سوچ کے ڳیا، ساݙا سوچ ذہن آ پیسے منگسی۔ او تاں چند ٹکے گھدے۔ میں روانہ تھیاں، رستے چ ہاسے، چاشت the time تھی ڳئے۔ نماز چاشت the time تھی ڳئے۔ میں آکھیا سوہݨا، توں میݙا مالک ضرور ہے جو پیسے بھری ویندا ہے۔ چاشت the time تھی ڳئے، میں نماز پڑھ گھناں، ول ڄلدے ہیں۔ سفیان ثوری آہدن، میں آکھے گھر قریب آ ڳئے ہیں، میں وی پڑھساں، توں وی پڑھیں، کٹھے پڑھسوں۔ اوں آکھے ایں نہیں تھی سڳدا۔ جیلے اساں آہدے ہیں او منیندے، جیلے او آہدے اساں منیندے، اساں تاخیر کائنی سے کریندے۔ ہائے، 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 ہائے۔ جیڑھے ویلے او آہدے، اساں ہوں ویلے منیندے ہیں، جیلے اساں آہدے ہیں، او ہوں ویلے منیندے۔ میں نماز اتھائیں پڑھساں۔ مصلیٰ اوندی بغل اچ ہا، او مصلیٰ وچھائے، نماز پڑھیے۔ جیڑھا نماز پڑھ کے فارغ تھیا تے میں ݙیہدا ریہاں۔ میں کنے پچھدے، سفیان ثوری، کتھائیں میکوں نماز استسقا وچ تاں نہ ݙٹھا ہاوی؟ آہدے اتھائیں تاں ݙٹھا ہامی، اتھائیں تاں خریدار تیݙا بݨیا۔ جیلے او تے مصلے تے ٻیٹھا، اوندی چیخ نکلی، اللہ! ہݨ تک پردہ ݙتے کھڑا رہ ڳئے، ہݨ پردہ لہہ ڳئے، بس ہݨ میں ہوواں تاں ہک توں ہوویں۔ بس چیخ نکلی زبان تے، کلمہ محمد ہے، روح پرواز کر ڳئی۔ غلامان مصطفیٰ جیڑھے رب دے محبوب ہوندن، اللہ دے ولی رب دے محبوب ہوندن، انہاں دی زبان توں الفاظ نکلدن، اللہ تقدیراں تبدیل کر چھوڑیندے۔ غلامان مصطفیٰ، اللہ گواہ ہے۔ اچھا، اے تاں ہا نا غلامیں دا مقام، جو آکھے مولا بارش ݙے تے ہݨ ݙے تے لازم لیٹ نہ تھیوے۔ تے میں آکھاں چا جو میدان کربلا دے اندر حسین فرماوے ہا، اللہ فرات ݙے تے ہݨ ݙے۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر کبیرا، رب العالمین دی قسم ہے، اے سارا نظام، میں دوستیں دا فرمان، جملے آخری پیش کر رہیاں۔ اللہ گواہ، حسین آہدا، اللہ، اے فرات دا پاݨی میݙے قدمیں چ آوے، میݙے قدمیں کنے پاݨی نکلے، ایں گھر دے کھریاں کنے پاݨی نکلݨا تاں پہلے رب دا قانون ہے۔ اللہ اکبر کبیرا، پاݨی آ سڳدا ہا، مگر حسین وکیا کائنی، حسین جھکیا کائنی، پریشان کائنی تھیا۔ اوکوں پتہ ہک لحظے دی شاہی ہے ایں بدبخت دی، اوندے بعد حوض کوثر وی ساݙا ہے، کوثر والا مالک نانا محمد وی ساݙا ہے۔ سبحان اللہ۔ بس جملہ بھی آخری، آکھیا حسین لئی اے والیٔ کون۔